السلام عليكم سانغتان مروچه برنامج كاستند خيساراتون تو يي نوشكي دو پورشن يك خيسار يور يك كشنگي يي دو علاقہ میں اوٹھیں گے جاگاند تو منو تھی ہر چیز کی ابزرویشن کرتا گون ابزرویشن ما اوتھی ابزرویشن دین نو مروچیا تھن دا میں گروپ پہ سنگت نندو کنت دا اچانک منا توارش کو گوشتے نیاز جان نندو کنت اور گوشتے بیا کے گرو دے دعوتے ہمیشہ دے دے گا میرن او شیشی فزائر تما گڑ نان مانے ورن گنے بیلم میں چپن تو مروچ من لوٹت کے خیسار والا چیز پکنک آؤٹنگ چی وی آؤٹنگ مقاصد چی ون تو مخلوق چھو نات نگے تین تو من ری نندی ندش اور یہ ویلا کا جوڑ کھانے مروچ ویلا کے سے نیاز جان نام آئیں نیاز آؤ السلام علیکم بھائی چیال تھی بھائی ٹھیک ٹھاک اچھا دیکھا گڑا خیر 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 مروچ نو گندے دمے پتو شیر دی لکائی تے اڑدوڑی شروع ہو بکسانے اچھا میوزیکل پروگرام ہے یار ریڈ ما تو ہر جمعہ دا کین آؤٹنگ خاطر پتہ پتہ نمبر دے یڑ سے چھ خچو پچو مدے ور جان جان ہاں جان برابر برابر قادر صاحب والے سٹائل نا اے وڑا وڑا دار تھی ہاں نشہ میک اپ دار ریڈ ما ہر جمعہ دا کین آؤٹنگ لاول مما علاقہ ہمیشہ تا آؤٹنگ نا خیسار ما کین پ انجوائے خاطر کم فریشمن ٹی بی تو مرو چما سنگت اوی س زورتن او آصف او یاسر اچانک تم میں دے مات یار ریڈ امی دے گردی ریڈ توار کی شیرو نان دے گین تم میں یار ہٹ مائی فرینڈ امے گروپ پہ ایک جوانے سنگت تی بوتا ریڈ تو اما اوشن یار تم زندہ گن تم کچھ نہ ہستے نا اما اوشن تا بیا تو اما نون دے بھائی نان شوائے پروگرام کرتا گن ریڈ اوشن تا بیا گو منان ورے تو ریڈ مار گوش کی بھائی شیر دل زیم امی دان تو ما بسن بایی بیان تاو انجوائی کنن دولی بی چاپی بی سنگتان امیش انتا ما انجوائی آسف جان تاو گا پیجان آسف امان یک چیزی نوٹ کرتا گو نوشکی تا چنکا وقت انتی من ویلوگز انجوڑ کنگی تاون آتی نگی تاون ابزرویشن ہم کنی پدا اوتی لائن ہم دین مینٹل ڈیولپمنٹ ہے والا یک پوزیٹیو ان میسیج یا یہ شن کے مخلوق کو جھنگ اچنکند جگڑا اچنے فائرنگ ہو دیگا بیلٹ سانتا آستن تھا دیگا جاگا مشروطا کن دیستا کن او دا آستن تھا یہ ایک پوزیٹیو میسیج ہے دو مین ایسی تھا کہ یک دیگا چیزی من آبزر کرنا گیا تھا ان کے ہمیں چھے وہ ہے اکثر مردہ یہ اما مردم آتے نگے تھا تھا ہمیں لور میڈل کلاس ہے نا زیادہ تر مردم کیا کوئی چا شوتا نا کنا پکنک مکنک نا کمین چیزی مخلوق ویلوگ زانتا سوال بھی مندے مدن ایک بچہ کی دے مدن تا کہ تو آؤٹنگ کنن تو خراب بے انتظار گنڈ گنڈ نیر سیکلن چلے نند مان پدا مرو چینا میں ویلا گیتا ہے میسیج جائش ردین مردمانا گوشین کے بھائی یہ وا سرمایہ دار آنی زاگ نان نا کہ پیسہ والا آنی زاگ انتا وانا کوئٹا روان تو پراوانا گاڑی بک بھی وغیرہ یہ شوا روان چکر جنم پوتا بوٹ موٹے ہو دا گرن یہ تو مجھے محنت کا شد نہیں شانی اس لفظائی بھی بھی تو انہوں کجا برو سیکل ایک انہی شیر زیادہ زیادہ است یہ چھو ہے یک بہت آئے گرن ہمیں چھو بہت آئے مطلب چھپ سے ہو زیادہ زیادہ 200-250 روپی جمع کرنے مرا من شوتن تو یہ زاگ کروا گئے تھا بکا ہے اگا ایکسیڈنٹ کرن تھے چیزے کرن تھے مجھے مزانے مسئلہ ہیں نہیں ایکسیڈنٹ تو دگا جاگا ہو شد کرت کرن تو یہ روان نو سیکل آنے شدہ تھا ہوتا انداز اب جنا خیسار ہوتا سارا کرن چھو آگو شینا پٹی روان شانم کے کمین کسانے ریسنگ میسنگ گیشم ضروری ہیں پچھے پیسہ گونے جانا نہیں کیشارہ تھا مائے پنچ دازار بدے ایک بربا کوٹ شاپنگ گے چپالی میوڑی چپال انتی چومنی ہوڑی چپال انتی سٹائل جاگے کپ شپال دیاری دار انتان تو ایشانی ہو سلاف زائی بھی تو یہ میسیج ہمیں سنگت کے سوال ہے کرتا کہ ایشی کہتے ہیں ہمیں یہ جواب ہیں مزید ہمیں ایشی سارا ماں گب کرتا کنن کہ شما کہتے ہیں تی زاگانی ہو سلاف زائی ہے پکنیت اور ایشانی تچے اوشے بارو آسا جی بالکل تی گب صحیح ہیں دیاری دارند چھٹی روچے سیکنڈ ٹائم چھٹی آوانے آؤٹنگ کائیں کم ٹائم پاسی چھ بازار دور بیند گرد غبار ہے ایدہ ماحول جوان صافی ماحولی صافی نا پی علی ضروری انت ہفتہ کے تیاک روچے ضروری انت کہ مادوم آؤٹنگ پکن اچھا دوارہ نیسی کہ پنجاب و کراچی مراچی ہیں او دا پارک است او دا تا صوبہ مشو تا دیگرم روائی چڑیا گرن تیشن توائن
شاباس كانت تمام مخلوقة بغير شريعة كريكو جيان جيان بس كارين اچيزي اما غريبان ام شريعة كارا ميشن پکنک پار کم ميشن بس ما مشان ادام خاصين توجه حکومت سيدا شوی امی دو یہ سوال کرن کی بھئی زاک پرچے دیگا کجا برو انت بھئی اوٹنگ جاگا میں ہمیشن دیگا یہ دو اما میں گڑا کی سیتا مسائی کو مریض ما جو مریض میں تھا نا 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 یہ ضروری تھی اوٹنگ تھی یورپ ما برا سمیں مودا میں ماسکو آتا تو ایرمان سوچ کو کی چین تھی اسی دو روز کسی چھٹی کرن یہ کتاب مثابا نظورن پانچ روز کمپلیٹ ہوا نا اور دو روز کسی کمپلیٹ چھٹی کرن بس بھائی سمے باز باز میں نتوار مرو چھ ویلا کشمے نا وائن نے از جان وائن نے از دیگه گپ مفی سوجی تر یار اب کام بس کا سوجو کے نمبر دے چھو سوجو کے گپ ہمیشہ ڈڈ دے مسر دی سمے دل باز وش بو کی بھائی غیڑت مطلب ریڈ ایم ای وا شمے وا گروپ کی دے بو تیر انجوائے کرتے نیں تو نہ بس چینل بھائی سبسکرائب کر سنگت تو تی بوٹھے مزہ نے چلا نہ میشن مینٹل ڈیولپمنٹ والا نا بس سنگت تن ودیر کرانن بیا انت دو کو نجو ای دو سنگت ابے مچ غریب غربا گروپ پیدا کیت بس اچھی ابے بہن یہ ادگر کیا مان سے سلطان چڑائی ہے اینو گتا گنے نا اردو مردو ایتا شمن نبی یہ بس برابی بلوچی ہے تمہیں بس میں جندے علاقے زبان نہیں بس میں شیر کرن ہاں اردو ایتا من سر نگا بھی کہ اردو ایتا من چے بوشن پرچے اردو دان والا تبدیلی آورتا کرتا گن انا تا اسلامی ہے اسلامی یونیورسٹی ہے آتنا ہوتا ہم ماتو آورتا گن تبدیلی ہم ماتو ٹھیک چاک ہے نا ماتو زبان ہے تاوتی مخلوق ہے تا تبدیلی آورتا گن آورتا سنا کرتا چاہے اصلا نساری بھی یا اوریا مقبول جانے بھی وہ تو کشان بھائی مزم مزم سکالہ رہتا من اردو ہے کہ کنی پریشان ہے میسیج دے مدین تواتن دازل بجن چکسے مزم سکانڈل ہی بھوتا شو نوٹ کرنے گئے تھے جیان جیان ادھا ہم تصور کرتا نا کنن ایکسپشنل کیس تھی کہ بہن تھے کہ لیکن یہ بڑے کیسز تو نہیں کہ بھائی میں مخلوق کیسے تھے اڑے بھی یا تو تبدیلی نہیں اور تکن سر کے چینل ہے تھرو اما اتھی مخلوق کرا کیسے آگاہ کرن کہ بھائی ہمارا ٹھیک تھا میں کم پوچھ دیر تک مرتا گا سن لیکن دماغ ان شاء اللہ تعالیٰ کہ تمام پاکستان مجھ پاکستان ماننا ماننا ٹھیک ہے سمے باز باز میں نسوار میں بند کرنی چینل ہے ادگا بار دے ان سے سوجی تیرا خام خا قادر صاحب خاطر میسج دے اخری کہ قادر صاحب بس گار انچ درا نہ بھی درا نہ بھی ہاں تم سم انجوائے کرنا گے تھے ہم سم انجوائے یہ پیری ہے تو بلائی من سر نہ کبھی کی گروپ مچ دے نشتا وہ تنے انجوائے سبھی قادر صاحب سنگتن انجوائے ٹھیک ہے سر باز باز مہربانی